في كتابه المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إذا جاءك المؤمنات يبايعنك على أن لا يشركن بالله شيئا وقال الله تبارك وتعالى في مقام آخر وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم إن المرأة عورة مستورة فإذا خرجت استشرفها الشيطان وقال النبي صلى الله عليه وسلم نعم العمل لنساء أمتي العزل وقال النبي صلى الله عليه وسلم ليس للنساء سلام ولا عليهم وقال النبي صلى الله عليه وسلم ليس للنساء في اتباع الجنازة أجر أو كما قال رسول الله صلى الله عليه وسلم دورنگی چھوڑ کر یک رنگ ہو جا دورنگی چھوڑ کر یک رنگ ہو جا سراسر موم یا پھر سنگ ہو جا عزیزانو دا قرآن و دا حدیث پرانا کے دا شریع پر دے متعلق دا اکثر و ملگر و اصرار ہو دا اللہ و دا رسول حسی و حکم اور حسی و عمر دا سے ندے چیاغا بیکار ہے دا اللہ و دا رسول پہر و حکم کے دا اللہ او دا رسول پہاری و عمر و طریقہ کے لکہا لکہا حکمتنا پہنہا و پٹوی ابدی قانون و ازلی قانون قرآن مجید کی اللہ جل جلالہ ہر حقا دا ضرورت اور پا دنیا کے دا زندگے دا تیراولو ہر یو ضرورت مطابق قواعد و کلیات بیان کریں شرعی پردہ ہم دا اللہ دا فرائض و دا حکمنو نایو حکم دے سورت نور دا قرآن مجید یو لوئی سورت تے دا سورت نور رب العالمین دا پردے دا احکام دا پارا نازل کرے دے تو سورت نور کی شروع کے اللہ پاک دے دے خبر وضاحت فرمائے لے دے کہ گورا دا پردے کی کم احکام پا دے قرآن مجید کے رازی پا دے سورت کی کم احکام بیانی گی دا احکام نہ نفل دی نہ سنت دی نہ واجب دی بلکہ دا فرض دی لکہ سنگ چھ دا اللہ نور حکمنا لکہ سنگ چھے دا پیغمبر علیہ السلام نوری طریقے دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ نباد
لکا سنگا چی موت پا انسان باندے فرض دے لکا سنگا چی دے شرک نزان بچ کول فرض دی لکا سنگا دے بدعات نزان بچ کول فرض دی اور لکا سنگا چی رجی لرلو دا حج کول فرض دی چی پچا باندے فرض چی دارنگی پرداہم فرض اللہ فرمائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب العالمین خطاب فرمائی يا أيها النبي إذا جاءك المؤمنات يبايعنك على أن لا يشركن بالله شيئا وإي نبي كلاك تاتا مسلمان زنانا راشي كلاك استامحتا صحابيات راشي أغا پاك مخلوق چه رب العالمین دو پیغمبر علیہ الصلات والسلام دو صحبت دو پارا دا خلق وخق وخق کرو ورکرو اللہ جل جلاله دا ایمان میں یار خین فرمائی وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ جب ان لوگوں کو دعوت دی جائے جب ان سے کہا جائے کہ تو ایمان لے آ کس طرح ایمان مقبول ہوگا رب العالمین کے سامنے سنگ ایمان اللہ تا قبول دے دا سکنے کی سنگ استغفر خیل وَإِذَا قِيلَ لَهُمْ كَلَچِ دِتَوِي لِشِ آمِنُوا ایمان راوڑے کَمَا آمَنَ النَّاس اللہ تا دا سے ایمان قبول لے کس طرح طبیعت و دخواہشات و مطابق وی کَمَا آمَنَ النَّاس لَكَ سنگ ایمان کہ صحابہ کرام و راوڑے واللہ فرمائی دا سے ایمان ما تقبل دے دا سے ایمان دمرا پاک خلق صحابہ کرام دمرا پاک خلق دی چی رب العالمین فرمائی چی گورا طول زندگی زماد رزاد پارا صرف کا لیکن تاتا دا سنت پا دنیا کی نجاری کی دی چتان اللہ رزید دے ہو کنگے لیکن صحابہ کرام و پبارک رب العالمین فرمائی رضی اللہ عنہ و رضو عنہ صحابہ کرام آغا پاک مخلوق دے صحابہ کرام آغا پاک حسیانی دی اللہ فرمائی رضی اللہ عنہم زدہ توڑو صحابہ کرام نرازی ہم بس ورزو عنہ دویم دا اللہ نرازی دمرا پاک مخلوق دے لیکن دا پردی دمرا زیادت احتمام دے اذا جاک المؤمنات یبایعنک علی اللہ یشرکن باللہ شیئا کلچہ بیانِ رازیز صحابہ کرامو دے بیانے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سر بیعت کئی پیر سے بسوک دے محمد الرسول اللہ مریدانی سوک دی صحابیاتے ہاغا پاک کے ہستیانے ہاغا پاک کے خضی چھے اللہ دنیا کے سند جاری کرنے چھے زدوی طولو نرازی اما دا پاک مخلوق دے پا کائنات کی دینا پاک مخلوق بیانشتا کہ دا تمام کائنات اولیاء کرام جمع کریشی دا تمام کائنات برگانو اولیاء اللہ جمع کریشی دیو صحابی دا پھوگرتا ہم نشی رسید لے گمرا لوئی مقامے دے ولیکن کلچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نا بیعت کئی بیعتم گورا دنیاوی اغراض دا پارا نا پا ایمان باندے بیعت تے سیا رسول اللہ زب اللہ یوم نمام زب اللہ سر شریک نے پیدا کم زب بیا زنا اغلان کم زب بیا اولاد نے قتل اوما وَلَا يَعْسِينَكَ فِي مَعْرُوفٍ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا بیعت پا دے الفاظ باندے کی گی سیا رسول اللہ ہر معروف و ہر دے حکم دے شرع مطابق یوکار کے بہن زرستانہ فرمنی نکا اوما دا سے پاک بیعت پاک محمد الرسول اللہ سرکی پاکی بی بیانی کئی چی اگوی ند زنا امکان و توقع نستام آغا پیغمبر دے چی آغا معصوم دے آغا پیغمبر سرکل چی بی بیانی صحابیات بیعت کئی نبا پردہ پردی سر رازیو دے پردی ناخوا چی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پبارکی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی والله ما مست يد رسول الله صلى الله عليه وسلم يد امرأة قط والله ما دف رب العالمين بالي قسم حضرت عائشة فرمائي والله لو قسم خريج زماج رب العالمين بالي قسم
ما مست يد رسول الله صلى الله عليه وسلم يد امرأة قط چرت پیغمبر علیہ الصلوۃ والسلام دے خضر لا صلی اللہ علیہ وسلم دے تشع دمرہ دے پردے اہتمام اس اتا سو اندازہ لگا ہے کہ موجودہ دور کے لوے لوے عالمان یا پیران سب سر لسنا ملاوئی کہ نہیں ملاوئی تصویر قرطبی کے امام قرطبی رحمہ اللہ دے آیت لان دی لکلی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائی کلب کے صحابے آتے رات لے ناغبد پردے نہ افا ناستے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بد پردے نہ دیکھو ناستو لاس بد پیغمبر علیہ الصلوۃ والسلام لاس صحابیات و سرب لاس نہ ملاولو پردے نہ افا بزنا نہ لاس دا سی اکڑے ہو اشارتن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدے طرف نہ لاس اکڑے ہو اشارتن ملاقات لسنے و بل سر جنگ والنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم با الفاظ بیعت ہوئے زنانا باور سرا الفاظ بیعت ہوئے یو بل تہلے دلو اجازت نو یو زلوا بی صحابیاتو کیوا صحابیات رضی اللہ تعالی عنہ کہ زما استاد لکنو خزن عزیات بہتر زنانا حقا پاک زنانا اللہ کی دچاد پکوالی سند ور کی نور بسو آئے پکی یوزل یوا زنانا راغلا پردینا خوا کے ناستام لاسے پردینا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طرف تعود کردہ لاسے پردینا لاسے ویست محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سترگ پدوارو لاسو باندی پٹے کے آوازوں کو اے عائشہ راشا دے صحابی تو فرمایا دے صحابی تو آیا چلا سجد دے دے پردے نا خوانا سلام دا سے دے لاسم دے محمد رسول اللہ نپٹ کی دا لاسے دے پردے نا والے دے خوارا اسے دے ما محمد رسول اللہ تا دے چاد زنانا دا لاسے دے لو اجازت پیشتا پیغمبر علیہ السلام نا پاک پیشتا صحابیاتو نا پاک مریدانشتا چکتنشتا اللہ جل جلالہ ہغا صحابیاتو باندے ہغا دا پیغمبر علیہ الصلوۃ والسلام کو بیبیانو باندے کلورت اعلان کئی یا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین اللہ اعلان فرمائی ایوہ النبی اے زمان نبی اے زمان دا محبت اے زمان دا عشق و دا محبت پہ کرام قل لی ازواجک و بنا توئی امبی توئی فقہائے کرام وہی لے اسکات لکھ لے رہے لیکن لکا سنگا چھی موز لکھ لے رہے منظر پارا شرائط ستاو کنام موز بہترین عبادت دے ہو کنا رہے منظر پارا طہارت بدن شرط ہو کنام طہارت مکان ور تشرط ہو کنام وقت ور تا شرط ہو کا نام دا سیزن والے شرط ہی کا نا ام دا سکی گی ام دا رنگی ہی لے اسکات چکم علیہ السلام دے بیان تا اعلان دے یا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین تمام مومنان و خضو تا اعلانو کا اخفلو دے بیان تا ہمو فرمایا دے بیانی سوکتی حقا بے بیانے چھے رب العالمین فرمائی دا غوی کو بارکے چھے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے بیانے سکتی وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ بے بیانے دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم أُمَّهَاتُهُمْ دا تمام امت میان دی سرد صحابہ اکرام امین دیلی ہے کل امت میان دیلی بردے کی رب العالمین فرمائی کہ دو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی بیان بسوک نے کہا کہ اگر کی محمد الرسول اللہ وفات کی ہم داغب بیان چاہتا جائزی میں دیلی دو امت میان دیشے کا نا حرام ہم شے پہ امت مان دی مین دے ہم شے حرام خطہ غائت سوی کہ اللہ فرمائی کہ پیغمبر علیہ السلام بھی بیان بسوک نے کہا کرتا میان دے پدے آیت باندے سوچی وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ لیکن حکم تا گورا چھے حکم سمرا سخت ہے يَا أَيُّهَا النَّبِيُّ قُلْ لِأَزْوَاجِكَ وَبَنَاتِكَ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ جَلَابِيبِهِنَّ
دا تمام امت زنانو تاوایا بشمول دا خپلو لنو دا خپلو بیانو یدنین علیهن من جلابی بهن چه دا خپل سادر اخپل برقه اخپل زرکی دی پخپل زان بانده دا سر زرن کی جسو کے نگوری یدنین علیهن من جلابی بهن دا پردی دمرا سخت حکم ہے گورا دا تمام امت خزو تاوایا چی دوی دی پخپل زان بانده چادر را زرن کی خبر دا اخپل چهرہ اخپل زیب و زنب دی چاہتا نخائی وَإِذَا جَاءَكَ الْمُؤْمِنَاتُ يُبَايِعْنَكَ عَلَىٰ أَلَّا يُشْرِكْنَ بِاللَّهِ شَيْئًا بیعت تین آخری پیغمبر علیہ السلام اعلان دا کہی کہ اے زنانو اے دو امت مقتدائیانو صحابہ کرام ہو دو امت مقتدائیان دی گئے نیم کی ماں ہوتا ہے اتقدا چھو گوئی پسی کو سچی گوئی کری بھی آگا دین دے سچی نرے کرے آگا بھی دین دے ناغویتا رب العالمین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلچ بیعت ورکی وتفرمایا لا اللہ یشرکنا باللہ شیئام خبردار تاسب رب العالمین سر شریکنا پیدا کریں بیعت کئی پہ اسلام پردہ کے خزی ناس کی دی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پردے نہ دے خواناس بوری نا نم سوا ملیانو تخبہ چرتا شائز بھی لدل یا دنم سوا پیرانو تب جائیزی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چرت پردے خزی تا سترگی نبی غلو لیونے لاسور سر تچ کرے وہی ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا من کا دشریت حکم بیان کو نہم خلقوئی چیارہ دا اگر بہت سے خبریں ہوگے تیرے جمعینا بلی جمعینا پر زبت باندی تقریر کرو نمائی چی الغیبت و اشد من الزنا غبت دا زنانا زیادتا گناہ دا بیام خلقو یو مفتی سے امکو زنا جائزہ کردے دا غوی چھو دیجی زنای سے بات نہیں سکتا دا حال دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیعت دا زنانا و ناخلی چھے شرک بنا کام شرک سے توائی مقصد معلوم دے شرک دے توائی چھے دا رب العالمین پا مقابلہ کے غیر اللہ اللہ نہ سوا بل سوکو اللہ نہ سوا ولی اللہ نہ سوا نبی اللہ نہ سوا پیر اللہ نہ سوا میامولا اللہ نہ سوا دا کائنات ہر سوچ دے چھ دا رب العالمین نہ سوا دے من دون اللہ دے سوا دا رب العالمین نہ ہر سوچ دے جبرائیل دے میکائیل دے اسرافیل دے اسرائیل دے ہر سوچ دے ہر سوچ دا رب العالمین پا مقابلہ کے غیر اللہ تام اللہ نہ سوا بل چال ترجیح ورکول یاد اللہ سرا بل سوک برا برا والدی تا شرک وائی دیکھ سوائی شرک مفہوم با نظام پوا جو اللہ نہ سوا اللہ نہ سوا بل چال دا اللہ پا مقابلہ کی ترجیح ورکول یا اللہ سرا دا بل چا برا برا والدی تا شرک وائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی کلا بیعت آخری اللہ فرمائی فدی بیعت نواخل چی اللہ یشرکن باللہ شیئا اللہ سر بسوک شرکن پیدا کرے اس چکہ میں زنانہ پردہ نکے اگوی جو گوری چی من شرک ہو نکو مخی ظلمائی جو چی گورا دا بی پردہ دی چی دا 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 شرک نہ ہم لوگ گناہ دا خوچی کسڑے سوچ دیو کہ دا خلقوی چی دے بی پردہ گئے تا شرک بھی لے دے یو طرف تا اللہ فرمائی کہ وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ بل طرف تا اعلان کہی وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ اللہ اعلان کہی کہ گورا رب العالمین در تا اعلان کہو ماما پیدا کرے زستا خالق و مالک امام گورد خاندانی منصوبہ بندے والا خلق و رزق ذرا سومد پاکستان حکومتی نرسی رزق ورکولو والا اللہ رزق ورکولو والا زمکہ ندام رزق ورکولو والا اللہ رزق ورکولو والا حکومت ندے رزق ورکولو والا اللہ روزے رسولو والا امریکہ ندام اللہ فرمائی روزی زدر قومہ گورت اخپل استرگی کی ٹکا زما اعلان دا دے چید بلچا حکم بنا منے زما دا حکم دے چی غضو من ابصارہم غضو من ابصارہم نگاہیں نیچی کر لیجئے نگاہیں نیچی کر لیجئے
نارے نہ وہی کیا اللہ منتا اعلان دے زنانو تا حکم نشتا زنانا کا پچاو کے نارے نہ تو گوری نو با کے نشتا زنانا کا سروی کی نارے نہ تو گوری نو با کے نشتا زنانا کا برقع کے روانہ دا دبرقی پا نرائیو نرائیو سرائیو پردیو نارے نو تا گوری نو با کے نشتا اللہ فرمائی نانا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ لَكَ سَنْغَ نَارِ نَتَ دَ زَنَانَا دَ مَخْلِ دَلُ اجازت نشتا دا سے زنانا تا دا پردی نارے نا دا مخلِ دَلُ اجازت نشتا اگر کا دو کور سوری نہیں اگر کا دو کور دروازے چود نہیں اگر کا دو برقے پا سوری کی اگر کا پو بل یوزے کی حس کلا نارے نا تم جائے زنانا دا زنانا تم جائے زنانا آو ضرورت شریعت نا مستثنا دا لکا کمی زنانا سا رسوک نکاح کئی اگر تا لدل جائز دی چھوئی گوری اور کم الک کمی جینے لپا نکاح کی ورکی اگر جینے تا دا غلط خود علم جائز دی کوئی کتا دے واقعیش تنور جائز ندی گو یا دا ڈکٹر دا پارا چی کم نظر دے ضرورت مطابق نور جائز ندے یو طرف تا اللہ فرمائی چی اے مومنانو خلقو اے مومناتو خضو تا سخ پل نظرو نٹیٹ کے گورام دا زما حکم دے بل طرف تا ترز ہوئی بل طرف تا تربور ہوئی بل طرف تا معاشرہ ہوئی سوئی لیور ہوئی چی کمانا دی پردہو کروراندارے لوگو رہے گڑا اخپل ما بین کی بتا لوکات ختم شید فلینی خزا مانا پٹا شو ولی زور تصد غلط سا رہ کارم سا ہوئی کہنا فلینی کور تتلے وما دفلینی شری زنانا مانا پٹا شو گورا زمان بپلار نکو دوستانا دام دے زمان وراندار دے اوزے لیوری اما دے زمان دے ترولور دے اوزے دے ترزوے اما دے زمان دے ماما لور دے زید مامازوے اما او گورا دامانا پتا شواپا ما باندے گمان دے غلط کروکا ولی منگ سے غلط خلق کاروار تکا سنگا یو طرف تا اللہ وائی پردہو کا خبردار دے پلارو دے نکو دورور او دے میرے نالاوا یا سو کسان چی دیا گا بزرور سشمار کم دہاغی نالاوا تولو نا پردہو کا اللہ عام خطاب فرمائے لے رہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا فرمائے اس تا خزی دی ہم پردہ کئی یو ذل پیغمبر علیہ السلام سر اخپل بی بی و لارا دا عبداللہ ابن امی مکتومی و صحابی دے روم دے پستر ہو نظر انہ لے لار کے را روان دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی تاو فرمائے چھ پتہ شا اگر تا فرمائی یا رسول اللہ دا خورن دے حسن گوری دے نوالے پتہ شما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ورطا فرمائی چھ تا خوران دا نہیں کنا تا پتہ شتنا تا خوئی گوری گیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ دا طرفنا اعلان کی کہ اے خلقو اے مومناتو پردہو کے بل طرف تا غیر اللہ ترزوے غیر اللہ دے ترزوے غیر اللہ دے ممازوے غیر اللہ دے دترزوے غیر اللہ دے آغاور توئی چی کچری مانا پتشی یو بل نام پردش روکلن زمان دوستانے و تعلقات بختم شی یو طرف تا اللہ دے وئی پتشا بل طرف نترز دے دے وئی تعلقات کٹ کاؤ ما نو سوا زنانا دا یو انسان دے یو دکور مشر دے آغا در بلالمین حکم تنگوری آغا اللہ خف کری دا اللہ حکم نمخ آرین اللہ فرمائی فمن آرازان ذکری فإن له معیشة ضنكا ونحشره يوم القيامة أعمى اللہ فرمائی غیر اللہ لذی ترجیح ورکو ترزوے ورا رہو ماما زید اخپلو گنلو زید گورا پردےو گنلما یو طرف تا زولارو مادر تاوی چی غزگو من ابساریہم بل طرف تا ترزوے تربرو لارو اگوی چی تعلقات بختم شی نظما پا مقابلہ کی جو رشتہ دارو لترجیح ورکرا تا ماسرہ بیعت کرو چی اللہ اللہ یشرکن باللہ شیئا زب اللہ سر شریک نہ پیدا کہو ماں او شریک وئی دی تشد اللہ پا مقابلے کی بل چال ترجیح ورکی نتاہو زمان پا مقابلے کی ترزیو دا تربور خبرہو من اللہ عزد پریخو ماں دی تیلے کی گی شرک مفہوم دا شرک دالے نو بی پردگی شرک نہ رے بی پردگی دا شرک نہ لوئے گو نہ دا فدے اعتبار سا ذکر چی شرک وئی غیر اللہ دا اللہ سر برابر اول غیر اللہ دا اللہ سر برابر اول جیزے کی من غیر اللہ سر برابر نکا اللہ نمو غرہو گنلو دا اللہ حکم لاندے دا غیر اللہ حکم برا اللہ فرمائی ان اللہ لا یغفر ان یشرک بیہی
وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَاءُ. اللہ فرمائی چاچی شرک کرے دے زارہ برابر شرک کرے دے. قرآن فرمائی إِنَّ اللَّهَ لَا يَغْفِرُ أَنْ يُشْرَكَ بِهِ. کبھی معاف نہیں کیا جائے گا, کبھی معاف نہیں کیا جائے گا شرک کرے دے. کچھرے خواہشات تستر یو غڑو یو طرف تا اللہ دے بل طرف تا ترزوی تربور دے من دا ترزویو دے تربور منو نو ترزویو تربورم دا اللہ نغورکو او کبل طرف تا گور یو طرف تا اللہ دے بل طرف تا خواہشات تی. اللہ فرمائی خبردار اے زما بندہ تما پیدا کرے خبردار پردوں کا پردوں کا زما حکم دے پردوں کا بل طرف تا خواہش وی مر دا خسڑے دے دینا پردہ مکا زمان ترزوے خسڑے دے دا خود چری دا زنا طرف تا دے توجہ نکی گی بل وی زما دا ماما زیدے خسڑے دے زمان دا قرآن ہے کہ دا کار نشتا ولی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامو کی دا کار وچ اللہ تا حکم کون تا سخیال دا ساغنہ زیاد پار ساو دین دار ہے صحابہ کرامو نایا پیغمبر نایا دے پیغمبر خزم دا امکانو اللہ جل جلالہ دا اہل بیت و مبارک دا پیغمبر علیہ السلام دے بیان و مبارک فرمائی لیو طہرکم تطہیرا تا سنا اللہ پاک پلیتی بوتلے دا لیو ذہب آنکم الرجسا اللہ پلیتی در نبوتلے دا پاک صاف کریے فرمائی چی پردہ کرے اور توائے جنام من تد پردے ضرورت نیستا. اللہ فرمائی پردہ ہو کام خواہشات فرمائی دینا پردہ مکوا دینا مکوا دینا مکوا. اللہ فرمائی افرائیت من اتخذ الہہ ہوا افرائیت من اتخذ الہہ ہوا وہ اس خیال دوستا سو دا حق چا پو بارکی چا غد خواہش نفس نا اللہ جوڑ کرے لے اغا زمان من ایلاخ پل خواہش منی نخدے سوک دے خواہش خدے لے گئے نا نفس خدے دے نفس آت دیکھ پل نفس تا سجدہ لگئی یو بزرگ ولوئے اغا زان سرناس تو اغا با یو خبر اکوالا اغا بوئی چی نت زمان اللہ نزستا خبر منم نزستا بندہ ماستا حکم ولیو منم زان سر بیوی نت زما خودی نزستا بندہ اما نزستا پیدا کرے اما زبستا خبر والی منم بیا بغلے چھ بیا بہوی چھ زمستا بندہ اما نت زما خودی نزستا پیدا کرے اما زبستا خبر والی منم وغور تو اچھا اما دا ہیلی دی ہوئے سندہ تیرا اما میں نے خباتا کو سکتا تو چاہتا ہے وی چاہتا ہوئی وی مات اخپل خواہش اخپل نسمہ تو ان کی زناؤں کا اغلاؤں کا حراموں کا بلا نجائزہوں کا ضرورت آئی اللہ رب آئی میں کا وز اخپل خواہش تو آئی مش اے زمان نفتا نت زمان لائی نزستا بندہ ما زستا خبر ولی امنم اگر نباد اترے ہو افرائیت من اتخذ الہہ ہوا. اللہ فرمائے ان لوگوں کے بارے میں کیا خیال ہے جنہوں نے اپنی خواہشات کو الہ بنایا ہے. مفتی رشید احمد سے روزے کی لکھی فرمائی کہ کبھی خود پردہ نہ کئی دا ہوئے ہزار اللہ جی ہزار اللہ کبھی زنانا سے پردہ نہ کئی دا ہوئے ہزار اللہ جی اللہ یہ اللہ خدا حکم فرمائے لے لے سو کرن فی بیوت کننا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. اے خبردار کور کے کلا رکھے نا کور کور کے کلا رکھے نا اللہ حکم منا بس اللہ دا حکم لے کے کلا رکھے نا بعد اللہ حکم لے بل طرف تو ترجو اور تو فرمائی مانا با پردہ نہ کہے بل طرف تو نماز اور تو فرمائی مانا با پردہ نہ کہے بل طرف تو بلو غیر اللہ لے گیا دے بے یریگی سی تچرے وہ پردہ کا مانا بس لے خفشی مانا بس لے خفشی. اللہ فرمائی باہدہ خلق جی سے اتخذ الہ ہوا دختل خواہش نفس دختل خواہش نفس کا اللہ لے دے دے دا ہوئی کہ زما خواہش زما نفس یا دا زما اللہ لے اللہ بدا کے خلق کو بارک فرمائی کہ دختل نفس الہ لے لے مدد طرف دو دو یو الہ شو ممازو بل الہ شو روزو بل الہ شو انگارنگی مورشتہ داران بایتول الہ شو یو اللہ سے نشکن یہ اللہ خود کو جو کم حکم ور کرے وہ اگر وہ نمن ہلو مفتی رشید احمد سے فرمائی
لسنه ته وتړل چې دا څه وای هغه ورته چې او ما دا ویلې دي زه اوس هم دا څه وایم په مانه خدا ته کوڅو کې زه چا ته وایم وای چا ته وایي وای ما ته خپل خواهش اخپل نفس ما ته وایي چې زنا وکا اغلا وکا حرام وکا بله نجایزه وکا زړه راته وایي الله راته وایي ما یې کوم نو زه خپل خواهش ته وایم چې ای زما نفسه نه ته زما الله یې نه زه ستا بنده یم زه ستا خبره ولې ومنم هغه نه بعد یې پرېښو افرایت من اتخذ الهه هوا اللہ فرمائی ان لوگوں کے بارے میں کیا خیال ہے جنہوں نے اپنی خواہشات کو الہ بنایا ہے مفتی رشید احمد سے بھی اوزے کلی کی فرمائی چکن خزے پردہ نکی دا ہوئے ہزارو اللہ جی ہزارو اللہ کن زنانا کے پردہ نکی دا ہوئے ہزارو اللہ جی یو اللہ نرے یو اللہ خدا حکم فرمائے لے دے چھو وقرن فی بیوت کننا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى والخبردار كور کے قلا رکھینا کور کے قلا رکھینا دا اللہ حکم منا بس اللہ دا حکم لے چھ قلا رکھینا نو دا اللہ حکم لے بل طرف تا ترزے اور تا فرمائی مانا با پردہ نہ کہے بل طرف تا ممازے اور تا فرمائی مانا با پردہ نہ کہے بل طرف تو بلیو غیر اللہ لے گیا دے دے یریگی چی کچھرے زو پردو کم مانا بفلن اے خفشی مانا بفلن اے خفشی اللہ فرمائی دا حد خلق دی چی اتخذ الہ ہو ہوا دخپل خواہش نفس اللہ لے دے دے داوئی کی زما خواہش زما نفس یا دا زما اللہ دے نا اللہ دا سے خلق کو بارکی فرمائی کی دخپل نفس الہ لے ولے دے و دد ترس دے دد یو الہ شو مماز بل الہ شو فروز بل الہ شو اندارنگی نور رشتہ داران دا اطول الہ شو یو اللہ خوئی نشکن یو اللہ خود تا چکم حکم ورکرے و آگائے و نمان لو مفتی رشید احمد سے فرمائی چی دی ہزارو اللہ دی ہزارو اللہ دا شیطان بعض خلق یو اشکال کی دی وئی چی مرا منتا دا پردے سے ضرورت تے زمان کور والا خزے زمان دا کلی والا یا زمان خپل رشتہ داران چی کم دی آگا دا سی کچا خلق ملی اگوی دا کار نکی نا اگوی دا اللہ جل جلالہو دا حکمون چی کم دی دا فضول بولی ای دی خیال دارے چی دا اللہ جل جلالہو دا حکم چی دے دا اسی خدا پاک را لگلے پا دے کسا کمال نشتا یو بزرگ واقعہ منتا یو عالم بیاناولا پا تلبیس ابلیس کے دا دیر عجیبہ واقعہ دا وہ فرمائی یو لوی پیر ہو یو لوی بزرگ شیطان حق دے کہ غٹا کئی کلے چی سڑے دو گناہ نغافل چی خطرے نغافل چی نو بس شیطان دے دے کی گزار کئی وہی آگا اخپل پیر سیبتا یو سلور مریدان راغ للا درے مریدان یو رونو اگو ورطا ہوئے چی پیر سیبا من جہاد تروانیو زمانگا یو آخور دا ہی سنوک منگا پا نظر باندے نرازی چی منگا چا سرکینو تو زمان نظر کے ایک ادا منگ تکینو تو دیت سپالن ہو چی اگلا جنہ دا من بے چا سرگر گو پیر سیبر تاوی چی اید اللہ بندہ گورے اللہ منع فرمائے لے دا زخ استا خور زان سرنشم کی نوالے خیر غورتے چی پیر سیبتا نسو آخر سرے نمی آدمی گی چا سرے کی نو من جہاد تروان دا شیطان عمر تزر کیا چاولے دا شگر دا خلوے فرزی دا روان دے جہاد کے اطالب ہم سواب ملائی گی خیر دا سبا کی نشتا دا اتیکرا چی خور تا دے ہوا یا چی پا دے کمرہ چو با اسی گی او دے کمرے نبا بار نراؤزی او دا دا مکیاز ہو زیر بس دا دا ضروریاتو دا ماندے دا دا زیر زبا روٹے راورم دروازہ باورتا تھا کامو دے بخپل روٹے نا نباسی او قریب ویڈے رکھا جنہیں پو اکڑا شیطان نا غاسل سکن مکلا چی دا ارون الار الجہاد تا سو رج بعد دا پیر سے دا سی کئی چا غلا دروازہ ہوتا کئی نا آگا آگا روٹے نا نباسی سو رج بعد شیطان را گئے دے لوز در پشکل کے خستان دا خلقی ما خوب کی دا سی سپینگیر اگلی دا ماتے دا ہوئے خوب کی مفلانے اولی دو انزما پا قبر باندے فلانے شیوا چوا دا سو شیطان کئی را چاہوں اغلا پلوخہ باندے شیطان را گئے ورطا ہوئے ایسی پیر سے بعد دیر لو سواب دے ہوگا تلو واللہ زپا سیگا ماستا پشان سوابونا چے ماں گٹلی ہے اغا جہاد کئی درے وارو دے جہاد پہسا کی طرح شریکے سو سوابونا چی دیتی تاثر من منگی یو کار کوا اجی جنرے لک لک قدر کوا ہوئے بلکل سیدہ سو رج بعد بیا ور ترا کے یو ڈیر لوئے دا ہمدرد او دلوئے بزرگ پہ شکل کے ور تو ایسی پیر صاحب دا جنے سی دکور کوٹے نہ بار راوزی او تو تا دروازہ تا کہے جو بار راوزی گورا یہ دا کسو کو گری ہوئی بچے رہا دا جنے پیر سے ترا کو گشتے ہوا خلق بدر پس خبری جوری کی
خیر کرتے کرتے مختصر وعیمہ چی آخر دیلے مجبور کو چی لگنیز دے ورزا دا جنیڈے رضیاتا بے لتے لدام دا پریشانا دا لگی زگی خبریں ور سرکا دا مجاہدی میں خور دا سریع مطیب سے بھی چیزا لگی لگی خبریں وپر دین آفا بات مشتا خبریں ور سرکون اہم گورے دا خطرین غافلو خسرین نیکو خشیطان خشیطان لگے سور زباد دلو خیر خواست کل کر آگے وی پیر سے ابا پتا نظر بجی گی دا جنیبا آخر دا بس کئی تا لگننا ورننا اوزا دا روتے پسی چی بار روزی خواہ خبرانا دا راسی روتے دروازے خواہ چی ور تک دا ہاں ہاں سور زباد راگے وی لگے ننا ورننا باس خیر دے ورطا مگو تو خیر کتور سر خبری کئی دا مجاہدین خور دا ناگو خمخشن خبرو کی لگ لگ تعلق جو سو مخصنے دا سی جرکنی یو بزرگ قول دے فرمائی چی کچری رابعہ بسری و حسن بسری چی دا لولو یو لے آدھو امت تیر شویدی چی کچری داد وایا و کوٹا کی آوازی کی نینو شیطان بردی مخم تور کی نکلش دے کوٹے نورنا نواتنو مخصنے لگ زگ تعلق جڑ کرے اوپا خبرو بانے شیطان میں سڑے را ارو باری کرے وار مستنگا چی کوٹے نورنا نواتا آگا جنے سر زنا اکرام کرتے کرتے پزنا کے مبتلا ہو سو وقتا پوری یہ وقت دا سراغو چیاغا جنہ حامل اشوا بچے پیدا شو وہ شیطان ور تراغے ور توئی چی پیر سے عبادر لنے دربان دے بد دے دے دربان دے خفایم آیا بتا سر سیف یہ کار ہوکا کچھری داورنے واپس راغ لنے تپو سے ہوکو تبا دیل سے جواب ور کہے چی دا لگ کم زینہ رالو دا سے ہوکا پیر صحبہ زندگی با دے تباشی تولو مت کے باو شرمے گے دا لک مرکا ہو دے دروازے خواہ کے بے خواہ کچھ بس پتہ ہو رکش اما سن پیر صحبہ مرکا شیطان ور سرشہ بلچے رو آغستے زیاد زیاد سوروے قبر دا غیم زیاد کارے ہوکو زانے خوالیک علا کے خواہ سورد باب راغے ہو یہ پیر صحبہ واللہ چے زستا دیر خیر خواہ ما دیر سوچی نمستا پا بارے کی کری دا حضر جنس تے کہ چما سر ادا سی کری دینو تخبہ تباہ اور اسواشے مسوکم ہوئی دام رکم دزے کی بے خخ کو بس ورطا چھتا وہ قبر باو خواہی جی بس دمارا سا امرشوہ دیزے کی میں خخ کرے رہا بلو ونی خلی جائے رکھلا سائی وہ خدا بس ورطا رام رکھ کرے رہا کند ورطا را استر آغا جنیم خخ کرے رہا سو اخباد آغا در مجاہدین راغ لل پھر سیبا زمن خور دے سکرہ ہوئی آغا خو بس بیمارا سا وفات سا اللہ دے خوب گوری شیطان ورطا خوب کی ورگلے لے گوار خوب نے ضروری نہیں ہے چھوٹل دا اللہ دے طرف نے بس صحیح خوب نے شیطان خوب کی ورگے دے لوئے بزرگ پشکل کے دے لوئے خیرخواہ پشکل کے وہ پیر سے افستا خور سر دا سے دا سے چل کرے دے دروازے مخ کے خاکہ کرے دا لگے رکھو لاؤ کس دے اگلی افغاس و احلام ان دمرو لوئے سارے دے مرد آیا سے خوب نے لی بل ورز ہو دے بیا خوب گوری بل ورز بل رور خوب گوری کرتے کرتے کشر رور خوب کی ہولی دام کشر رور تے وہی چھو دا اللہ بندگانو دا سے دا سے کار شرے دے تا چھو خود کٹے مختہ دروازے غیر اخلاص ہوتے ولی زمان خبرہ نمانے کشر رور ہوئے چھو زمانے پخدہ باندے قسمی بزرگ نام چھو دے دا اسمان میرے کسیوی بابا ہم زدہ زی خرمہ دا سشل پکشتہ رہ جائے مجبور کر پھر سے بیٹین لاس کیونی ہوئی ماجرہ خیام بل سڑے ہو لے گلو حکومت پسے ور پسے رائے والے چکل رائے وستل سڑے نہیں ہونے پھر سے ور تا خوب کی مخامخ ور تاویلی ہو دی پھر سے تاغا بل پھر سے ویلی ہو آغا شیطانا ور تاویلی ہو چھے گورا زستا دیر لو خیر خواہ ما ککلت جیر سے نزبال اخلاص ہو ما خوز ما خبر بمانے خلق جیر سے وہ سکوری خو مادر تا چلینا او خود الالک مرکا جنیا مرکا ہوتا ہو وہ کہا کلا جیر شویر نخلاص ہو انشاءاللہ دعا کوا بریک جواندے لینو بادشاہ ورکاوی پیر سے اب آتا خو دیرے شکرانی خوڑ لی جی باتا سب آتا فکر جی خیر بارحال پسولے سے جوالے دے پڑے دے غادل وارا چوالے دے شیطان ورکالتا دے بزرگ یو لو وی ولی پشکل کی زان خکارہ کردے السلام علیکم آغور ایتا ما سر وعدہ کرے وا چھ زبر اخلاص ہو مام بلکل ما وعدہ کرے گا زبر اخلاص ہو فیو کار بکائی تا ما تا سجدہ ہو کا اگو تا چھ سجدہ ہو کا اولے نشم آغارا کنے پڑے پروتے اگو بلاور پسے کا صرف شد پر سرواشے شاہو کا دام کا سیدہ مر آخری وقت کی طول عمری پا زندگی پا دندارے کے تیرہ کرے وا بے علم شیخی بے علم شیخی بے علم شیخی
فعل مسیخے کے طول عمر تر کرے ہو پاخر وقت کے دا اشارہ اکڑا شیطان تا لعنت اللہ علی دنیا نے کافر بوت لو کلا کلا دا خطرے نہ لے غافل سے دوری چھ مرد دان نکی گی اس باقی نشتے وجہ نہیں دن کلا چھ کم انسان دا ہوا ہی چھ زمان گا خز پاکی دی زمان لونا و زمان خز و زمان انگور دیر پاکا دا زمان و رارون زمان دا ماما زمان ترور زمان رشتہ داران دیر نیک خلق دینو دیزے کی شیطان گزار کئی اللہ فرمائی مختلف ذہنی کی اللہ فرمائی وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُدْنِينَ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون ديك رب العالمين هذا كسان شماركم كانت پردنشتا هذا كسان الله شماركم سورة نور 31 نمبر آيات كانت پردنشتا هذا كسان والاستخاء تقریب پاخر کے درے پہ رستو نے بھی آیات ساتھ ہے خاوننا پردہ نشتا لارنا ترنا مامانا خرنا زینا او دو زی طرف تن زی چکم دو زی طرف ننوستے او دو لور طرف ننوستے او دو خاون پردہ زی دینم پردہ نشتا زینا رورنا ورارنا خورینا مسلمان و خزونا کافری خزنا پردہ فرض دا البتہ کا کافر خزستا پکور کی وین زئی ناغی تا سر او لاسون خودلیشی نور بتی نزان پتائی مدہوش شیاغا دا زنانا او دا نارینا پا تعلقاتو نو پوئی گی لے انسار ہونی آغا او روکے بچے شیاغا دا دی زنانا او پا تعلقاتو نو پوئی گی واللس کسم کسان دی دوی نا پردہ فرض ندا خدا گورا دا چا دا خزے دا ورارو دا خوریو دا دا خزی چی دا نا جی دا خاون ورارو اور کمی زنانا کہ حرامی دی داغوی متعلق اللہ فرمائی حرمت علیکم امہاتکم و بناتکم و اخواتکم و عماتکم و خالاتکم و بنات الاخ و بنات الاخت و امہاتکم اللہ تی ارزانکم برحال سورت نساء درمشتم نمبر آیت تے تو دیکھ اللہ آگا زنانا شمار کری چی کمی زنانا تو سری باندے حرامی دی و کمی زنانا چی سری باندے ہمیشہ دا پارا حرامی اگین پر دنشتا کچھ ہمیشہ دا پارا حرامی لکہ خینہ دا خینہ خینہ ہمیشہ دا پارا حرامی ندا بلکہ ستا خضر چی مرشی یا والا تطلاق ورکی نو بیاغا جائز دا شی لہذا خینی نا پردہ پردہ گور نو آگا زنانا چی آگا پا سری باندے حرامی دی آگا واللس کسانی دی مور دا پلار طرفانیا دا مور طرفانیا لور دا زی طرفا نوسی او دا لور طرفا نوسی خور دا پلار طرف اترور دا مور طرف اترور وریرا خورزو رزائی مور رزائی خور خواخی او دا اخپل خزی لور دا اخپل خزی لکه اوہ زنانا تا کون دا کری دا دا بل خوان نلوری خو با شرطی که دے زنانا سرط تا شپتی را کری اسے نکاح نا او شپارا سم نمبر ننگور او والا سم نمبر دا پلار خزا ستا پردے مور چکی دا ولت خزی پسری باندے حرامی دی او دین پردہ نشتا آغا کسانی چی کمونا پردہ فرض دا آغا تقریبا شپارس کسان دی چی آغوینا پردہ فرض دا قطعی طور باندے سو کچی نکی آغا گناہگار دے گناہ کبیرہ کی مبتلا دے یو دے دا مور طرف دا ترور دے مور طرف ترور زینا پردہ فرض دا نماز زینا پردہ فرض دا دا ترزینا پردہ فرض دا او دا پلار طرف اتروز لے لیور او دا خپل خوان مشرور علیور کی
ہے د خور خاون دینا ہم پردہ فرض دا اندارنگی د خاوند خور خاوند د خاوند خور خاوند ستا د خاوند خور پہ وادی آگے نہ ہم پردہ فرض دا د خپل مور طرف د ترو خاوند چھڑے د ترو میرے کی ورتا ہوئی آگے نہ ہم پردہ فرض دا د پلار طرف د ترو خاوند نہ ہم پردہ فرض دا اور د خپل خاوند طرف چھڑے د خاوند طرف آگے نہ ہم پردہ فرض دا پردے سر جڑی گی اگنا پردہ فرض دا د خاوند مامانا اور د خاوند د ترو خاوند د خاوند د ترو خاوند چھڑے آگے نہ ہم پردہ فرض دا اور د خاوند د پلار طرف د ترو خاوند آگے نہ ہم پردہ فرض دا اندارنگی د خاوند ورار نہ ہم پردہ فرض دا خاوند خوری نہ ہم پردہ فرض دا د سپارس کا ساندی دی نہ پردہ فرض دا پیغمبر علیہ الصلات والسلام دے متعلق دیر سخت احکامات امت تک خودی اللہ پیغمبر علیہ الصلات والسلام فرمائی نعم العمل لنساء امتی العزل وے بہترین کار زما د امت د زنانا او دادے چھ نارے نو نا جدا اسی گی نارے نو نا جدا پاتی کی گی رقم نارے نا کم نارے نا سر چھ زندگی کی چرتا نکاح کی گی اغن جدائی اختیار کی دا بہترین عمل دے زما د زنانا او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی ان المرأۃ عورۃ مستورۃ ودا خزن دا یو عورت تے پت کرے شے لکہ سنگ زن عورتوں سرگندول جائز نہیں دی اندارنگ دے زنانا او سرگندول جائز نہیں دی نو فائزا خرجت استشرف حق شیطان کل چھ زنانا بار وزین شیطان ور تدا سی گوری چھ سوپ پدے گناہ کی مبتلا کن پر علیہ الصلوۃ والسلام فرمائی لیس للنساء سلام ولا علیہ النام وی دخزو دا زناناو پا بارکی آت ساتے زناناو باندے نو سلام جائز دے و نبس سا زنانا پا نارے لو سلام چھئی کمو زناناو نا چھ پردہ فرض دا اگو زناناو باندے نو سلام آچول جائز دے و نداغو سلام آچول پا نارے نو ہیس جائز نہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لیس لنسائی لیس لنسائی فی اتباع الجنازت اجرن وی زنانو تا جنازے پس اتللو کے حس اجر نشتا ولی زنانا کا دزان بے پردگی کئی قبرستان تا یا جنازے لروانشی نو امام بیحقی رحمہ اللہ نکل کری چھ لیسا لنسائی فی اتباع الجنازت اجرن تو اتباع جنازے کی تللو کے دیل رہی سواب جشتا گناہ رضیاتی را اللہ جل جلالہ صحابہ کرام تا فرمائی یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها اللہ فرمائی اے ایمان والو اے دا ایمان داو کولو والا تاسب دا پیغمبر علیہ السلام والسلام کرنو تام یا نور کرنو تا دخلو کرنو نالاو دا بلچا کورتا بغیر دا اجازتا نام بغیر دا ہوئے دا خبرہ ولو نا بے اجازتا بنوارننو اخپلے کمی محرمی دی چیدی مور دے پکور کے دا خور دے دا زنانا دے دا اخپل خزا غینا خو پردہ نشتا فاغیل ابن بے اجازتا نوار دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابی تا پوسو کو یا رسول اللہ زمان مور و خور پر اکور کی دی ماغے کہ بھنگ سلام چون اجازت باخلم پیغمبر علیہ الصلوۃ والسلام ورطاو فرمائل کہ آیا تدا غواری کی اخپل مور بربند ہو گوری یا خور بربند ہو گوری داتا غواری نگوتی چھنا یا رسول اللہ خوزر نگورم نگوتی چھنا بیا اجازت اخلا کی دلن چھ ستا مور دا خور دے دا لور دے دا خزر دے دا اگا پیو دا سے حالت کی دا ضرورت تے کور دے کپڑی بدلی یا بل سے ضرورت تے تا اچانک ورنن ہوتے و بے ادب حالت کی روی دی دا دا سوک وقعی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل چھ بے اجازت ابا نظیر اللہ فرمائی اذا سألتموہن متاعا فاسألوہن من وراء حجاب وی ککل تاسو دا پیغمبر علیہ الصلوۃ والسلام زنانا ہونا چاہا دیر پاک زنانا دی اوی نکا تاسو سے شیخ اخت یاد بلچا زنانا ہونا سے شیخ اختم تسلیمون کی دی اگر واجدا خبر دا کہ یو مسلمان تا دے متعلق پتہ نہیں یا آغا خبر نہیں چھ دا دے خبر متعلق زما دا اللہ او دا رسول اللہ سو حکم دے نو بیاد نا خبر پا وجہ مسلمان نا کتاہی کی گی نو دے وجہ نا ما دا مناسب ہوگا نلا چھ منگن پا دے باندے بحثو کو اے
نو داسی نی پا آواز کی چکم نرمی دا دا خز پا آواز کی قدرتی یو نرموالی یو سر غنی دے زنانو تا اللہ فرمائی خبردار حق نرمی بنکوے حق آواز کی بدرشتگی پیدا کے فیطنع اللذی فی قلبی مرضن اللہ فرمائی داسی نی چستا دا خبر دا نرمی دا وجنا دا چا پزر کی دا اس بیماری اگر بزر کے ہوا اشیارہ دا نرے نرے خبر ہو کی معلومی کی داسی لکا زیر ایر خوخش ہے فیطنع اللذی فی قلبی مرضن دی دنیا دا دی زمانی خضو پبارک فرمائن دا پیغمبر علیہ السلام زنانو پبارک دا تصور نکی کی گو ریاض ساتے نا اللہ فرمائی لہو حجاب ناقا یہ اشکال دا یہ جواب دیر ضروری ہے دیر خلق دا پردے دا تور دا پارا یہ اسو دلیلی نا پیش کئی دا پردے دا تور دا پارا گوئی ہوئی چھو گورا دکتر تا دا مخ بدل اجازت تر اندارنگی مانزت ہے ان کی چکل موز دا اللہ پاس تر مخامک خبری دی اگر کہ ہم دا ورغو سرگندول باک نشتا دا لاندی پخیچ سرگندی باک نشتا مخ چی دا کما علاقہ دا مخ چی چاہتا ہوئی دا مخ سرگندی دا دے ہم گورا اجازت تے مانگی تو خود دی سیزن اجازت تے گنا اگوی ہوئی چی گورا دا ملیان ہوئی چی دا مخ پر دا ضروری دا و دا پھو پتا ولم ضروری دی جراب باغندے و لسن بم پتا ہے دستانے باغندے مانگی گو نیزنے چی گورا دا جائز دینے دا قسم خلق کی دی دی پا سطر او پا پردہ کے پا سطر او پا حجاب کی دی تا فرق نہ دے معلوم یو سطر دے یو حجاب دے سطر وے لے کی گی آگو آزاو تا لکا مثال دا خز کم سیزنہ چی عورت تے یا دا نارینہ چی کم سیزنہ عورت تے اگر تا وے لے کی گی سطر نو پا سطر کی دا نور بدن پتول دا لاسو او دا مخ او دا خود سرگندول اجازت تے آ سطر دے اگا حجاب نہ دے اگر تا پردہ نہ وائی حجاب یہ جدا شہر ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَقُل لِّلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِنَّ وَقُل لِّلْمُؤْمِنَاتِ يَغُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ يَا أَيُّهَا النَّبِيُّ قُل لِّأَزْوَاجِكَ وَبَنَاتِكَ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِن جَلَابِيبِهِنَّ يَا دِينَ عَلَوَا فَاسْأَلُوهُنَّ مِن وَرَاءِ حِجَابٍ دَايَا تُنَكِ كَم دِيدَا دَسَتَر پَبَارَكِ نِدِيدَا دَپَرْدِ پَبَارَكِ نو ستر کی دمخ کلاول دلاس کلاول دپخو کلاول جائز دی کور کی خضر موت کئی دا ستر نوے مخ ستر نوے خیر دی رمن دی خوچی کلا بار ہوزی غیر محرم و سرا پرادو خلق و سرا ترز و اماماز و اتروز دا کل پردی دی شریعت کی دو سر چکلا مخامخ کی گی نو دیتے ان کے ستر نوے فرض پردہ فرض دا پردہ دیتے ان کے تول بدن بلی پٹی نور خپرے دا چی آواز نوے آواز دا ہم ستر دے آواز دا ہم نرمے سرا نکے دا سے انداز باندی بغا گے گی چی اغسطا خبر واوری چی ہوئی جدا خو بلا دا دا سر خزن دا غط آواز کے بخبر کئے اچھت آواز کے بخبر کئے دا سی نا چی تو پخ پخ کئے اور آواز دا سی نرم کے چی دا غط ما پیدا شی نو دا کم خلق چی دا اشکال کئے ہوئی تا دا سطر او دا حجاب پا بارکی فرق نگے معلوم اللہ فرمائی وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا اللہ فرمائی خبردار دی دی خپل زینت نخکارا کئی زینت مخ زینت تے کنے دے مخ نہ زیاد زینت بل دے کشتا اتون نہ زیاد حسن خو مخ کرے اللہ فرمائی وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ زینت بنخکارا کئی اللہ مَا ظَهَرَ مِنْهَا زینت گورا کپرو بانیم زینت بار کے اوزے دا سے کپرے دا سے لباس بنا گوندے دا سے برقوا فیشنی نا چاہے چاہے خلق در پس نظر آوری پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی کہ کلا تاسو بار ہوئے نو گندا میلی کچھ بھی لباس کی دکھا دیوں گی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یو جائے کہ فرمائی کہ کچری واخذ ہوا تا دے ہوا تا او دے آتر لگولی ہو یو مجلس باندھے تیر اشوان و فہیا کذا و کذا ایزانیتن پیغمبر علیہ السلام فرمائی کہ زنانا بار ہوا تا او دناری نو پا مجلس باندھے تیر اشوان و آتر لگولی دی فہیا زانیتن دے زناکار علام دو غط غیط لگا والے دے غط فتوہ فہیا کذا و کذا ایزانیتن مدے زناکار دا اندارنگی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چی کما زنانا باروزی آگے آتر و لگا والے مدے دے عمر وونز نکی گی چی تر سو پوئے غسل نرے کرے لکا جنابت نچی سڑے غسل کئی اور زناکار ہے ورکہی دیدی کہ وہ زنا سر پسری غسل واجی دیگی مدے دمر قباحت دمر تقدیح دمر زرن بیان کرے دا چکا دے بار ہوزی و آتر ہو لگو اللہ کا کورتا واپس راغ لچ سو پر غسم دے جنابت نرے چوڑے عمر پر دے ریموند نرے جائے دمرا سخت حکم دے دے پر دے گورا اللہ ما ظہر منہا حسن با نخکار کئی مگر داغا حسن نا چکم مجبورا نخکار کی مثال پتور
تا کپڑے اغوستی دی اغیر بانی دی برا راست برقوا چوالا چپول دی زان پچ کر خو برقا حسن یو حسن خودے کن برقی که هم سر اخکاری و لہذا آغت نا مستثنا دا برقا چی برا نخکاری زکا چی پا برقی خوز بلا برا برقا نشیا چو زیب آغا اخکاری دی پاگی بلا چوانو سر اخو سپی پا پولیسی جو رہے اغیر نا سیوان نور بدا حسن زین اخکاری کن آج کم یہ خزی پیشنی برقی آغندی و اسطرہ والا ہو لگئی گلون پکی ہو لگئی ستارے آغا دے دیزان دا پارا سو چکی چی دا سمرا پا حرامو کی مبتلا جی پاخر کی یہ ترکیب بعض خلق دا ہوئی چی را پرداخو پا گڑا مشترک کور کی چرت کی دیشی امکان نلری ذکر چی زمان کور کی ورون دیو دیر ورارون دیو لویا گنا کورانے دا نمان بزان زان لکور کور خصوط نشی پیدا کوالے مددے دا پارا یہ ترکیب شریعت خودلے ہے آغا ترکیب دا ہے چی کد چا دا سو مشترک کور وینو زناناو سر دے میٹنگ رو کی زنانا دے اخیاری کی چی کم نارے ناراضی نو آغا دے تخلی کئی چی زنانا اخیاری کی گی نو زنانا با پخپل مخ باندے چادر را زورن کی چی مخ پاناش نورا بدن خود زنانا سی نو زمان ستاسو پا وطن کی پٹی الحمدللہ پر مخ بر بندی نو مخ باندے صدر را خکتا کی لے ورے دے ورارے دے دو خاوند ورارا پل ورارا نا پردنیش تا دو خزی ورارا چی بل سو دے ترز لے دے ماماز لے دے آغا با کتی لے یو زیل با تیر شی خبر دے دے اور سرن کئی کور کی مشر خزی آئی وا خزی آغی چی قدر ضرورت خبر ہوش دارنگی لے ورے دے کور تا پیر شخ پلا خز اشتا کنی روتے دے والا وروری پس طریقے باندی یواز کتی تا نگور نو پا دا انداز باندی پا یو مشترک کور کی خمز دار پردہ کی چاوی چی پردہ نکی دے دے پار شریعت لا یکلف اللہ نفسا الا وسعہا اللہ پاک دمرا زیاد تکلیف پچا باندے نا چھے اس آغا تے نبیا آغا بوجھو چھتا ولے مش وآخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم زیننا بزینة الایمان اللہم زین اخلاقنا باخلاق القرآن اللہم استرنا بسترک الجمیل اللہم زدنا ولا تنقصنا واکرمنا ولا تهنا وآترنا ولا تحرمنا وآثرنا بالوعدين تطوعت ساتا توهيد السنة اسلامي كيسد حوث فكتفاني بغار ساتا تباري بغار خطقنا غا بطان لهم رغمها بحضرت علامة مفتي محمد منير شاكر صاحب بإذنه آمين بأمين وفرع ولی دکان پتا ہے توحید اور سنت اسلامی کیسے ہے لوپر القانا سے روزانہ اکثر تک لوپر القانا سے روزانہ زیارت نہ صبر والغالدات اول زنانا اکثر پک لوپر القانا سے روزانہ کسار دکور اندی واپس ہی کبھی ماں خامو تبلیغ سے شروع کے پختنوں کے ناکامو دانا دا مجھو کلو پا تیلی آواز تلو ما پر در سرا آیتا ما غالاتی دلیو دانا دا ما پا آغا دا ریشو این پر کلو و ایتی سار دا کارو جیوا پسی کبی ما خامو تب جی غوط شورو کے پختنو کے ناکامو ارمان گلگی دیل جارا تنیوی بانا ارمان گلگی دیل جارا تنیوی بانا اکثر پکلو پر الکان نستر جانا زیارت میں صبر والغالدات اول زنانا اکثر پکلو پر الکان نستر جانا ویدرنی پختنی گرد پختن اخکار مخونا درنی پختنی گرد پختن اخکار مخونا دخدو دپار ختم کے دا رسم رواجنا پی غور بدر تجن کی دا بدلا زمانا پی غور بدر تجن کی دا بدلا زمانا اکثر پک لو پر الکا نست روزانا جارت نہ صبر والغالی دا اختل زنانا اکثر پک لو پر الکا نست روزانا دا باز زنانا وی پا وجود کی مطول لاندی ویرازا کی زیارت لنا زولی بابا گاندی دا باز زمان وی پر جب کے میں پیر یاندی رازا کی زیارت لنا زولی بابا گاندی دچاوی پختو بات پچا خطلی ودانا اکثر پکلو پر الکان نستی روزانا زیارت میں صبر والغالی دا تول زنانا اکثر پکلو پر الکان نستی روزانا زیارت کے سور پہ منجے وران بنوا بانو دربار کے ملنگان بدس روز کی نو خواندانو
زیارت کے سور کو منجوران بنوا بانو دربار کے ملنگان بدسرو کی نو خاندانو دیو سی برد دفارہ پیسی غالی کردانا اکثر پکل ہو پل آلکانا سے روزانا